السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزان. مرحبا بالجميع، مرحبا بكل المتتبعي القناة. نقول لكم الله يعطيكم الصحة، واليوم جمعة مباركة وطيبة للجميع يا رب، ولا تنسوا الصلاة على النبي. اليوم ان شاء الله غادي نديرو 5 اني بريمير لا برودكسيون ايكريت، الوضعيه الادماجيه تاع لا سيكونس 2. كملنا كاع الدروس تاع سيكونس 2، دونك بقات لنا الوضعيه الادماجيه. لا برودكسيون ايكريت تاع لا سيكونس 2 تجمع السيكونس 1 مع 2. شو تعلمنا في السيكونس 1 داكوغ، ونزيدو سيكونس 2. في السيكونس 1 تعلمنا لو كور، لو بورتري فيزيك، نوصفو الفيزيك، لو بورتري فيزيك تاع الحيوان، واش عنده هذا الحيوان. برودكسيون ايكريت سيكونس 2 دوك نفهموا واش فيها ونديروا لكم بعض الوضعيات. تلقاو الرابط اللي يبغي يحمل الرابط في صندوق الوصف. صندوق الوصف تحت الفيديو وما مكتوب اسم ام يقين، على اليمين تلقاو مثلث. هذاك المثلث كي تضغطوا فيه يخرج صندوق الوصف، وتلقاو الرابط باش تحملوا كاع الوضعيات اللي غادي ان شاء الله نديرهم معاكم. ما تروحوش بعيد، بقاو معنا نبداو ان شاء الله لا برودكسيون ايكريت. دائما اون جينيرال يقول لك باغ اكزومبل في هذه تاع لي زانيمو، يقول لك تو بارتي او زو، ساي رحت للزو اللي هو بارك دي زانيمو. ساي غيديج ولا اكري وحده منهم. اكتب غيديج ولا اكري معناتها اكتب 4 à 5 فراز. علاه يقول لك 4 à 5 فراز؟ ça veut dire على الاقل 4، على الاكثر 5 ولا 6. ساي ما نفوتوش 5، على الاقل 4، على الاكثر 5 فراز. إلا زدت الستة سيكو هاد لا فراز السيزيام فراز تكون جملة ما شاء الله عليها. علاش نكتب هادو 4 à 5 فراز؟ بور بريزونتي ان انيمال سوفاج. سوا يعطيك ان تابلو فيه لي زانيمو، هو دائما يعطيك ان تابلو فيه لي زانيمو كما وريت لكم في البرودكسيون ايكريت 1، يعطيكم 2 زانيمو ولا 3 زانيمو وانت تختار منهم، ولا يقول لك ان انيمال سوفاج دو طون شوا. دو طون شوا ça veut dire باختيارك، انت اختار الانيمال اللي بغيت ووصفه لي. خلاص صح. حنا دروك غادي نشوفوا واش لازم نعرفوا في هذا. واش تعلمنا في السيكونس 2 واش لازم نكتبوا، غادي نشوفوه مع بعض. لابيتا هو المكان اللي يعيش فيه الحيوان. عندنا لا فوري الغابه، لا سافان البطحاء ولا سافانا، لو ديزير الصحراء، لي مونتاني الجبال. كاين باغ اكزومبل لي زوسيون اللي هي المحيطات، لي زوسيون المحيطات يعيشوا فيها الحيتان وكاع. حنا نكتفوا غير بهادو اللي موالفين بهم صح. عندنا واش نعرف تاني لا نوريتور. التغذيه تاع هذا الحيوان، واش ياكل هذا الحيوان. حنا كيما قريتوا نتوما في التربيه العلميه، قريتوا الحيوانات العشبيه وحيوانات اللاحمه، تاني في الفرنسيه لا ميم شوز. كارنيفور واش معناتها il se nourrit de viande، هي الحيوانات اللاحمه. herbivore il se nourrit d'herbe، من الاعشاب، لي بلانت، لي فeuilles d'arbre داكور، كاع هي اللي تكون من العشب سموه herbivore. omnivore il se nourrit de tout، ça veut dire ياكل les petits oiseaux، ياكل les souris، ياكل les lézards، ياكل des plantes، ياكل مخلطها ما بين carnivore و herbivore كل شيء. omnivore يعني كل شيء. granivore il se nourrit de grains، من القمح داكوغ. insectivore il se nourrit d'insectes، من الدود داكوغ. حنا اللي نعرفوهم بزاف كارنيفور، هيربيفور، اومنيفور، هادو ثلاثه اللي مهمين بزاف لازم نحفظهم داكوغ. تري بيان. نروحو نزيدو نشوفو واش سيكونس دو تاني ابار لابيتا مكان المعيشه، لا نوريتور التغذيه تاعو، لازم نعرف لا فامي تاع هاد الحيوان داكوغ. عندنا باغ اكزومبل لو مال الذكر، لا فيميل هي الانثى الحيوان، لو بوتي هو ولدو الصغير، الحيوان الصغير داكوغ. باغ اكزومبل لو ليون، عندنا لا فيميل سي لا ليون، لو بوتي سي لو ليونسو. هذا تاني، هذا الجدول خليه لكم مع الوضعيه الادماجيه باش تحملوا، غادي كلشي نحطها لكم للتحميل. Le chameau, la femelle c'est la chamelle, le petit le chamelon. L'éléphant, le fil, l'éléphante, la femelle, l'éléphanto, le petit. Le tigre, on a la tigresse, le petit مشي عاطين الاسم تاعو. Le loup, la louve, la femelle, le louveteau, le petit.
La girafe, تاني في femelle, هي بروحها femelle, la girafe femelle, d'accord? Le girafeau, le petit. Le renard, la femelle c'est la renarde. Et le petit c'est le renardeau. Un ours, la femelle نقولها une ours, le petit c'est un ourceau. Un aigle, النسر, la femelle c'est une aigle, un aiglon, la femelle, le petit. Un singe, la femelle تتبدل كاع c'est un guenon, d'accord? Le petit ما عندوش الاسم. وعندنا la gazelle, le zèbre et le fennec تاني ما عندهمش الاسم تاع la femelle et le petit. سما إلا لقيت واحد من هادو اللي راني كاتبتهم ندير له لا فيميل ولو بوتي ولا عطاوني لا فيميل ندير له لو مال اي لو بوتي. بصح الا واحد من هادو كيما لا غازيل ولا لو زبر ولا لو فينيك معليش ما نديرش باسكو ما عنديش اسم تاع لا فيميل اي لو بوتي تاعو. نروحو نشوفو واش نزيد نستحق الوضعيه. مازال ما بديناش الوضعيه. حطيت لكم هنايا انيمال بيت. سوا نقول باغ اكزومبل لو ليون ايت ان انيمال ولا لو ليون ايت اون بيت. هادو سي دي سينونيم. بوسيدي يملك اللي هو افوار، نقول il a ولا il possède نصرفه طبعا. ماميفير يعني الحيوانات الولوده صاي كيما باغ اكزومبل كيما لو لو باغ اكزومبل سي ان ماميفير. ننجم ما نقولش ايت ان انيمال نقول ايت ان ماميفير صاي. جبت لكم هنا الكلمات اللي نسحقوها. تيت اللي هو الراس تاعو. Les adjectifs على la tête نقول petite ou la grande. Il a une petite tête ou là il a une grande tête. Les pattes نقول longue pattes كيما la girafe عندها de longues pattes ou là des pattes fines. La queue ديل long queue ou la courte queue. Le cou العنق long cou ou la court cou. crinière هذه crinière خاصة بالأسد بلو ليون نقول belle crinière. défense خاصة بمن بالفيل نقول دو ديفونس. ترامب تاني الفيل ليليفون نقول لونغ ترامب. زيو لي زيو العينين نقول بوتي زيو ولا بريون دي زيو بريون. لو ميزو الخشم نقول بوتي ميزو ولا ميزو بوينتو. داكوغ هادو الاسماء والصفات اللي تستحقوهم بزاف من توصفوا لانيمال. Les verbes الأفعال اللي نسحقوهم عندنا être, avoir, posséder اللي هو كيما avoir ندي واحد منهم. s'appeler اسمه se nourrir يتغدى. هادو لي فيرب اللي نسحقوهم صح. دروك نروحو نبداو وضعيات إدماجية مع بعض. هنا جبت لكم مخطط اللي تتبعوه باش توصفوا أي حيوان كان صحيح. بصح لازم نعرف هذاك الحيوان طبعا الا كان كارنيفور الا كان واش ياكل وين يعيش داكوغ. بصح هذا المخطط اللي تتبعوه باش تقدروا تدوا نقطه 4/4 صحيح. عندنا لو نون دو لانيمال. في العنوان تاعي دائما نحط اسم الحيوان لو نون دو لانيمال. كي نبغي نبدا نعاود نكتب اسم الحيوان لو نون دو لانيمال. باغ اكزومبل لو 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 ليليفون ليليفون لو ليون لو ليون لو فينيك لو فينيك لا غازيل لا غازيل. اي دائما نكتب هذه اي هذا لو فيرب اتر. هنا نكتب ان انيمال ولا اون بيت ولا ماميفير. نختار ماميفير قلنا من فصيلة الثدييات صحيح. انيمال بيت حيوان. سواء نكتب ايت ان انيمال بيت الا كان من فصيلة الثدييات نكتب ماميفير. الا كان مشي من فصيلة الثدييات نكتب انيمال ولا اون بيت. سوفاج دائما نكتبها. هادو اللي بالقلم الازرق دائما ينكتبوا. اي نختار واحدة من هادو في التغذية تاعو. كارنيفور الا كان لحمي. herbivore الا كان اكل الاعشاب عشبي. omnivore الا كان ياكل كل شيء كيما باغ اكزومبل لو فينيك. دونك هذه الجمله تاعي الاولى اسم الحيوان اي هذه بالازرق قلنا تقعد دائما ان انيمال ولا اون بيت ولا ماميفير. سوفاج اي كارنيفور ولا اي herbivore ولا اي omnivore صح. دوزيام فراس الجمله التاليه. انا في الجمله الاولى قلت سوفاج. دروك غادي نشرح واش معناتها سوفاج. كل اللي نشرحوا الجمله الاولى شرح سوفاج. سوفاج إل ولا ال. لاخاطش الا قلت لا غازيل ال الا قلت لو ليون إل الا فيمينا ال الا ماسكولا إل. في دون هذه دائما تكتب دائما يعيش فيه. نختار واحده من هادو لا سافان لو ديزير لا فوري لي مونتان. هاي الجمله الثالثه كملتها. الجمله الرابعه ثاني اللي هي شرح تاع كلمه كارنيفور ولا هيربيفور ولا اومنيفور.
toujours il ou la elle parce que مانيش عارفه لا ديت femelle ou la mâle se nourrit de يأكل ولا se nourrit des apostrophes se nourrit de viande se nourrit d'herbe des apostrophes ou se nourrit de tout يأكل كل شيء إلا كان درت carnivore نقول se nourrit de viande إلا درت herbivore se nourrit d'herbe إلا درت omnivore se nourrit de tout هاي كملت الجملة الرابعة سمى الجملة الثانية والثالثة عندهم علاقة مع الجملة الأولى صحيح دروك نروحوا للسيكونس ان تاعي في السيكونس ان كنت ندير كنت نقول واش عنده في الفيزيك تاعو في الجسم تاعو نحطوها هنايا دونك il a ولا il possède نختار واحدة منهم il a petite grande tête نهضر على الراس تاعو هنايا كيما نبغوه ننجم ما نهضرش على لا تيت نهضر على لي بات الساقين غروس بات ولا بات فين كيما لا غازيل لونغ ولا كور كو une crinière une belle crinière كيما الأسد de défense ولا petite ولا grandes oreilles كيما الفيل longue trompe هنايا كل حيوان وعنده هنايا الوصف الخاص به صحيح في الاخر تاعي باش نختمها بلو مال s'appelle par exemple il a درت la gazelle c'est la femelle donc on dit le mâle s'appelle et le petit est وإلا كنت دايره le mâle كيما le lion ما نقولش le mâle نقول la femelle s'appelle la lionne et le petit est le lionceau ورانا كملنا دونك هذا المخطط نخليه لكم تاني في التحميل باش اي حيوان يكون طيقوا توصفوه دروك نروحوا لبعض الوضعيات اللي بروميير برودكسيون اكريت بديت بلو ليون قلنا لو نون دو لانيمال نعاودو هنا لو ليون est un animal sauvage et carnivore الحيوان الاسد حيوان متوحش ولحمي دروك شا قلنا نشرحوا كلمه سوفاج في الجمله الثانيه والجمله الثالثه نشرحوا كارنيفور دونك الجمله الثانيه il vit على سوفاج il vit dans la savane من بعد كارنيفور il se nourrit de viande صاي كملنا نروح دروك نجبد تاع السيكونس 1 اللي تعلمتها لو ليون il a 4 pattes avec des griffes قلنا عنده 4 تاع الرجلين مع دي غريف et une belle crinière الشعر تاعو قلنا هذاك نعيطوا له crinière une belle crinière صاي كملت sa femelle نهضر دروك على la femelle s'appelle la lionne et le petit est le lionceau هضرت على la femelle هو c'est le mâle الذكر donc la femelle تاعو s'appelle la lionne et le petit est le lionceau راني كملت شحال درت من جمله لو كان نعدو الجمله نبدا ماجيسكول ونكمل ببوان ودرت il باسكو يقول لك utilise le pronom personnel singulier il ou elle la ponctuation اللي هي ماجيسكول بوان صاي هاي 1 2 3 4 5 phrases راني دايره 5 جمل كيما طلبوا مني خلاص très bien نروحوا production numéro 2 l'éléphant L'éléphant est un animal sauvage et herbivore. حيوان متوحش وعشبي. قلنا نشرحه sauvage. Il vit dans la savane. Herbivore. Il se nourrit d'herbe. من بعد هنا il a 2 grandes oreilles عنده أذنين كبار 2 défenses et une longue trompe. صح. دروك نهضر على la femelle et le petit. Sa femelle est l'éléphante et le petit s'appelle l'éléphanteau. تاني هنا لو كان نعدو نصيبو 5 جمل هضرنا كاع على التغذية على وين يسكن على لا فيميل على لو بوتي على الجسم تاعو دونك هذه لا برودكسيون اكريت كملنا على ليليفون دروك نروحو لو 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 est un animal ولا نقول est un mammifère هنا نختار وحده منهم يا انيمال يا ماميفير سوفاج اي كارنيفور نروحو نشرحو سوفاج il vit dans la forêt يعيش في الغابه من بعد كارنيفور il se nourrit de viande من بعد il possède دروك ما قلتش il a قلت il possède des yeux brillants عينيه يبريو une longue queue ديل طويل et un museau pointu وخشم تاعو مدبب Sa femelle s'appelle la louve et le petit est le louveteau.
Très bien. Maintenant, on va passer au fennec. Le fennec. Le fennec est un animal sauvage et omnivore. Il vit dans le désert. Sauvage تاعو, il vit dans le désert. Omnivore, il se nourrit de lézards, de petits oiseaux. درت 3 points. 3 نقاط يعني de souris, de كل شيء. صح. باش ما نكتروش. Il a de grandes oreilles et une longue queue. هذه تعلمناها في séquence 2. Il s'appelle aussi le renard des sables. نعيطوا له تاني le renard des sables. Le fennec, la femelle تاعو نقولوا c'est la femelle du fennec et le petit des fennecs. ما عندهاش الاسم كيما لو لو ولا ليليفون ولا دونك ما نديروهمش. هنا درنا التغذيه ودرنا السكن ودرنا اش عنده وعطينا اسم اخر لو فينيك اللي هو لو رونار دي سابل. دونك جينا وصلنا لنهايه الفيديو. دونك سي vous avez aimé la vidéo لايكي بارطاجي اي ابوني وتلقاو كل شيء في صندوق الوصف. تحملوا مخطط الاجمالي باش ندير اي وضعيه لاي حيوان. لا فامي دي زانيمو لي فيرب اللي نستحقهم لي زادجيكتيف اللي نستحقهم وبعض الوضعيات تلقاوهم كاع تحملوهم من صندوق الوصف. الله يعطيكم الصحه وتبقاو على خير.